گوادر ءَ پاک چین دوستی اسپتال ءِ نگہپان انڈس اسپتال ءِ انتظام کاراں رسانکی ترانی ءَ درشان کتگ کہ گوادر ءَ انڈس اسپتال ءَ باز دیمروئی کتگ ءُ اے وہد ءَ گردہ ءُ دست ءُ پادی ہڈ ءَ بگر داں چک ماتی ءَ ہر وڑیں مزنیں علاج ءُ سرجری گوادر ءَ بوہگ ءَ اَں ءُ باز زیت دل ءِ زانتکاریں داکتر ءُ نیرو سرجن ہم انٹرویو کنگ ءُ دارگ بنت۔ یہ ہمیں ہینڈ اوور ہوا اور اب یہ ماشاءاللہ سے تھوڑا سا چیلنجز کیونکہ اس طرح کے تھے کہ لوگوں کو یہ تھا کہ شاید سرکاری ہسپتال تھا، وہ پرائیویٹ کسی اس کو دے دیا گیا ہے، تو کوئی شاید پیسے ویسے لینا شروع کر دیں گے یا کوئی اس طرح۔ تو ہم نے جو انڈس ہاسپٹل پورے پاکستان میں جس طرح کام کر رہا ہے، اسی طریقے سے، اسی پروسیجر پہ ہم ہر جگہ جا کے ڈپلوائے ہوتے ہیں۔ کوئی کیش کاؤنٹر نہیں ہوتا، کوئی چیز نہیں ہوتی، ایون دوا تک کے کوئی پیسے نہیں لیے جاتے ہیں۔ دل والانی واسطہ مئے کارڈیالوجی ءِ ما انٹرویو کتگ اور کوئٹہ چہ مارا یک شریں اسٹرانگ کینڈیڈیٹ ملتگ، بلے پدا آئی ءَ ریفیوز کو آئی واسطہ کہ آئی این او سی مسئلہ کہ آرا کوئٹہ پدا آواں الاؤ نہ کتگ۔ تو دوبارہ واپس ما انٹرویو کنگ ءَ۔ بیسک کارڈیک ایمرجنسیز آں، ایم آئی ءِ واسطہ مئے انٹرنل میڈیسن ٹیم آواں ڈیل کنگ ءَ، جو ہما کہ ایمرجنسی ڈرگز آں، آواں ما دیں، پیشنٹ ءَ اسٹیبلائز کنیں۔ پدا فردر اگر پی سی آئی لوٹی، اینجیو پلاسٹی لوٹی، تو اینجیو پلاسٹی واسطہ ما ریفر کنیں۔ اے میان ءَ اسپتال ءِ انتظام کاراں اے حال ہم داتگ کہ اسکول آف ہیلتھ ٹیکنالوجیز ءِ کلاس ءُ لائبریری ہم تیار آں ءُ ڈپلوما ءِ کورس باز زیت بندات بنت۔ عین قادر، جاور حال، گوادر۔